ته بادشاهه نه جائي بات ڪريان نه بادشاهه نه پڇيان نه ڀلا ڏي خبر. اي مين ڪني ايڪو لال پٿر پيو آهي جيڪو منا ايي رو ڪو پتو ڪو آهي ني تون جو ته اي ڪهڙو آهي. بادشاهه او لال جوئي رهيو اهي ٽيم روي نه بادشاهه اهي ٽڪي نه ڪيان نه ڀلا ڏي خبر چار ايي چيز ري مين ڪنا ڪو قيمت آهي ڪوني. آن اي جيڪو لال آهي نه ايي لال ري بدلي تي نه ملڪت را خزانا کولي ڏيان پنچ ماڙهو تون اٺا ڪٺا جوئي لي آ صبح بي گو اسور رو اسور مان لڳائين سام تائين سام تائين جتو مال خزانو کجي اتو کڻ باقي مين ڪني ايي جي ڪوئي قيمت آهي ڪونهي. ٽڪي وارو ماڙهو وڏو امير ٿيو. رب ري قدرت گهري آيو، گهري آڻي مان آباد ڪريان، مان ڪيان ڏي خبر چار، ات ايء جڳا بادشاهه ائين ڪيان. تو ڪيان ٿي جاپرو، فلاڻا فلاڻا ماڙهو، جيڪو وڏي محنت ڪريندا، اونهان ڪن تون جاپرو، اونهان نه جاء سڏ ڪري تيڙي ليرو آ. صبح م لڳائي سام تائين جتي تائين تنهن ۾ مال کجي اتو کڻ. اسورو ٻي چار ڄڻا مين جهڙا ڪوئي نڪما ٻيٺا هوندا. اونهان نه جاء بات ڪرياندي. اونهان نه جاء بات ڪرياندي ڪياندي ڀلا ڏيو خبر چار. ابا نه هون مجوري ڏيئيس پنچ رپيا، پنچ ڄڻا هلو. مين ڀيڙا، صبح م لڳائي سام تائين هڪ ملڪت کڻڻي هي جتي ابا هم کجي اتي کڻو. او ٻيلي صفا واندا ويٺا هوندا. سرڪي اڳوا مان نڪليا آيا ٽڪي ڀيڙا. آ، ٽڪو ته اڳوا نه ڪهي آيو رو اسورو ڏينهن اڳو بيگ آ. ٽڪو اڄان اٺيو ئي ڪونه جيڪي مور آڻي تيار ٿيا ڪيان ڏي خبر اٺي اونچو هل. اي ويلي اڳوا مان ٿيا روانا جيڪو گيا بادشاهي ۾ نه. مال ملڪت ايان جام کڻيا نا ٽڪير گهر ۾ اتي جڳاهه ڪو اتي ني. جيڪو ايان مال ملڪت اتي ميڙي اهي مهينا رکي ڇڏيان نا. آن شام ٿي اهي ٽيم ري مهينا ٽڪي به هڪ ڀري کڻيان ته اهو پنج ڄڻا ٿا پنج ڀرين اونهان کڻيان نا. ٽڪي ٻيلي اونهان نه ڪيان ته ڀلا ڏيو خبر هون ابا نا پنج پنج روپيا ۾ ته لي آيو هوندو. آن همين ڪيان ته مين ڪني اتي جڳهه ڪو آهي نه هون ملڪت رکان ڪٿ ابين ائين ڪرو جيئن پنچ ڀرين ابين ابان جي کڻي جائي ابان جو سهرو ڪرو گذران. اهي جاگار مين اهي ويچارا راضي ٿيا اونهان ڪيان ته ڀلا اسان نا پنچ روپيا مجوري مٿي لي گيو هوندو ايڏي مال ري ڀري نه ته سڄي عمر ٻيسي کاسان. غربت رو زمانو هوندو. آن اهو ته لي گيا برا ٽڪو آپري گهري رو آيو. مٿان ٻيلي ٿورو گهڻو وقت گذريو. ٽڪو ٻيٺو اها لڪڙين ليا آهي. لڪڙيان وارو ڪم ڪونه ڇڏياندء. مان گهڻو ئي سمجهاياندي. پر لڪڙيان وارو ڪم ڇڏياندء ڪونه. روز جاء بادشاهي ۾ نه لڪڙين کڻي لي آء. آن ڪمائي ٻيٺو. ٽڪو روز رو ليرو آهي. بادشاهه رو زور ڏيرو آهي. مٿان هڪي ڌوتي آئي بادشاهي ۾. بادشاهه کي ڇگهر پرنيوڙو هوندو. ڌوتي آئي بادشاهي ۾ نه ته جويا تائين راڻي ستي هي، وڏي راڻي جيڪو اهو ستي هي، اهي ڪني لال رکيوڙو پيو هي، لال رات سڄي چاندڻو ڪري. مٿان اهي ڌوتي جائي اهي چار ٻيجين لڳائين جيڪو پنچ هندين اونهارا ڪن ڀرڻ چالو ڪريائين ڪيائين بادشاهه ابان سان پيار ڪري ئي ڪوندو. آن ٻيجين جيڪو راڻي اونهان سان وڏي راڻي ۾ گهڻو محبت هي. ڇو ته اهي نه لال ڏنا ته ابا نه اڃا ڪمرا ۾ ساڙي پيو ڏيئا پتيا ۾. جڳ واهه واهه، ڌوتي تو ڪن ڀري گيهه بري، آٿن رو بادشاهه، هيڪي راڻي ٻيجي ڪني گيو، ته اهي راڻي ڪياندي بادشاهه، رهڻ ڏي، مينسين محبت آ جي اهي ڪونهي، وڏي راڻي سينء، اهي نه تين فلاڻو موتي ڏنو ۽ لال ڏنو ۽ اسان ڪني لال ڪونهي، انڪري. ٻيجي گني گيو ته ٻيجي اهي ساڳي رو ساڳي طعنو، تيجي، چوٿي، پنچين گني گيو ساڳي طعنو. اي ٻيلي ڳوها مان نڪليو بادشاهه، آپري جيڪو وڏي راڻي هوندي اهي ڪني جاء ٻيسي رهيو، اٿي جاء سوئي رهيو. مٿي ته ٿورو گهڻو وقت نڪريو، اسورو ڏينهن اگهو. بادشاهه، ٽڪو آيو ٽڪي نه وات ڪرياندي. ڀلا ڪيان ته ٽڪا ڏي خبر چار، تنهن ته منا مصيبت ۾ گهتيو ورو مرڳو ئي. آن، لڳائي منا روٽي ڪو تنهن ڏي ٽيم مٿي. همين ڪي ڪريو جا. تو ڪيان نه همين تون ٻول. ايئن ڪيو ماٽي تنهن مان جي همت ڪري. منا پنچ لال ٻيجا کپيندا. منا لال آڻي ڏي تون مرجي پئه اها آڻي ڏي. ايئن ڪيو ٺيڪ. اها مان نڪريو آن گهري جائي صلاح ليان ماء ڪني. هيڪ ڏينهن ٻيلي اها مان اٿي رهيو، ٻيجي ڏينهن نڪڙيو ته هڪي جاڳا جاء ته ڪو هڪي سنهي جڳا پئي هي، جڪي ري مهينا اڳي ٽائيم ري مهينا لاسان جيڪو انسان مرتا اونهان ري ڏائڻا جيڪو هوتين او ڪڍي لي جائي کاتين آن ماڙو لاس نا اونچي ٽنگي ها تا لاس نا لاس جني سڪي رات هي جڪي ۾ پڇي زمين حوالي ڪرتا يا دفناتا ڪجھ به ڪرتا اهي ٽائيم ري بات هي. ڪوئي ڪاس هي من گھڙت هي ڪوئي ڪين بيا ڪاس هي جڪي ۾ آپان ڪوئي فرق ڪو پڙي ني يه ڪهاڻي ري مينا جي طريقي آپان سڻي هي اهي طريقي ابان تائين پڄائيندا اگر ابان نا پسند آ ته شيئر ضرور ڪريا. اي ٻيلي ٽڪو اها مان تلوار کڻي روانو ٿيو. آن اهي جاڳار ۾ نه ڏاڪڻ آئي. ڏاڪڻ اٿي ٻيٺي ني ڏاڪڻ ايئن نه ڪيو ڪي ٽڪي نه ڀئي ڏي خبر چار. آن مان جو اڄ ڇوڪرو ختم ٿي گيو اونچو ٽنگيوڙو پيو اهي. آن هون ايئن نه اڄ کير بخساڻ آئي آن ڏڌ بخساڻ آئي آن منا تون ڪلهه چاڙهي اونچي ڪر ته آئون پڄان. اڪثر ڪهه ٿا ڪي وڻ مٿي ٽنگيوڙي اور وڻ مٿي چڙهيوڙو اهي مٿي ڌوتي رو جادو اثر ڪو ڪري. ٽڪ ٻيلي ايئن نه ڪلهه کڻي اونچي ڪريان ته ڏيگري اهي ۾ نه جيڪو آنترا ٻيجا اهي ر جيڪو ڪڍڻا هندا اهو ڪڍڻ چالو ڪريان جي خون ٽٻڪا کريا نيچا ٽڪ ڏيٺان ته بڻيا مصيبت ٿيگي. وٺي ڪري تروار تو ٺوڪائي مٿي ۾ هڪ مک ٽندو هو مک ٽاڻي ايئن ڪني کريو اڌي ٻانهن جيڪو هوندي ايئن ڪلهه ڪنا سٽڪائي پري جائي کري ڏائڻ اها مان رڙين ڪري ڀڳي. اي ويلي پڇو آئرو او مکٽ کڻي نه ته اهي راڻي نه. اونء راڻيان ۾ آپت ۾ جهڳڙو ٿيو. اهي بادشاهه اهي نه ڪاغذ لکيو. آن ڪاغذ لکيو تني اهي ماء نه صلاح وري لي ماء ڪنا اهي سرڪي ٿيو روانو اهي ڪين هون جائيندو. آن پنچ موتي جيڪو لال ۽ جيڪو هون ضرور ابان تائين لي آس. اڳلي ڀاڳ ۾ وري ملسان.